پاکستان پیپلز پارٹی ءِ بانی ءُ پیسریگیں مزن وزیر ذوالفقار علی بھٹو ءِ پاہو دئیگ ءِ 44 سال سرجم بوتگ اَنت۔ پیپلز پارٹی ءِ چیئرمین ذوالفقار علی بھٹو ءِ 44می برسی ءِ درگت ءَ سرجمیں سندھ ءَ موکل اِنت۔ پاکستان ءِ آئین ءِ جوڑ کنگ، ایٹمی پروگرام ءِ بنشت ایر کنگ ءُ پاکستانی سیاست ءَ عوام ءِ نیام ءَ آرگ ءِ وڑیں اہمیں گامگیج زورگ ءَ ذوالفقار علی بھٹو ءِ نیمگ ءَ چہ سرجم کنگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ کہ اگاں صدر ءَ سپریم کورٹ ءِ پریکٹس ءُ پروسیجر ایکٹ ءِ سرا دستخط نہ کت، گڑا بل ءَ پارلیمنٹ ہاؤس ءَ چہ دو بر منظور کنائینگ بیت۔ وتی بیان ءَ عطا تارڑ ءَ گوشتگ کہ 20 اپریل داں اے ایکٹ قانون جوڑ کنگ بیت۔ لاہور ءِ انسداد ناشرکاری آمید گس ءَ سئے جتائیں مقدمہ ءَ عمران خان ءِ حاضری ءَ چہ استثنائی درخواست رد کنان ءَ آمید گس ءَ پیش بوگ ءِ فرمان داتگ۔ انسداد ناشرکاری آمید گس لاہور ءَ عمران خان ءِ وکیلانی نیمگ ءَ چہ ستک ءُ سوچ، پولیس ءِ سرا تشدد، زوراکی ءُ ظل شاہ ءِ کیس ءَ حاضری ءَ چہ استثنائی درخواست جم کنگ بوتگ۔ ناشرکاری گرودار آمید گس لاہور ءَ پی ٹی I ربالکار فواد چوہدری ءِ ضمانت رد کنگ بوتگ۔ بنشون ءِ ردا انسداد ناشرکاری آمید گس ءَ ستک ءُ سوچ، پولیس ءِ سرا تشدد، سرکاری کارکنانی دستمانجنی مقدمہ ءَ فواد چوہدری ءِ عبوری ضمانت درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءِ ضمانت رد کتگ ءُ آمید گس ءَ کیس ءِ پیروی ءَ ساڑی نہ بوگ ءِ سبب ءَ ضمانت رد کتگ۔ انٹر بینک مارکیٹ ءَ بیپار ءِ بندات بوگ ءَ کمیں دیر پد ڈالر ءِ نہاد ءَ اناگت ءَ مزنیں گیشی بوتگ۔ ہالانی ردا انٹر بینک مارکیٹ ءَ ڈالر 1 کلدارے 96 پیسہ گیشی بوتگ۔ ایشی ءَ پد ڈالر ءِ نوکیں نہاد 287 کلدارے نوں ہمشی ءِ سرا کہ ڈالر ٹریڈ بوگ ءَ اِنت، جبکہ گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ بیپار ءِ گڈی سرا ڈالر 284 کلدار ءُ 4 پیسہ ءِ سرا بند بوتگ۔ کراچی مکران بس یونین ءِ دیوان کراچی یوسف گوٹھ بس ٹرمینل ءَ بوتگ۔ دیوان ءَ کراچی مکران بس یونین ءِ ذمہ واراں بہر زرتگ۔ دیوان ءَ مکران ءِ درستیں بسانی باڑہاں گیش کنگ ءِ جار جنگ بوتگ ءُ ٹرانسپورٹر ءَ گوشتگ کہ مارا چہ مکران ءَ تیل ءِ آرگ ءَ دارگ بوگ ءَ اِنت۔ ما لاچار بوتگیں ءُ باڑہاں گیش کنگ ءَ ایں۔ خضدار ءَ اے سال ءَ رمضان ءِ ماہ ءَ ہمک مردم گران نہادی ءَ پریشان ءُ تکانسر کتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ بازار ءَ ہمک وردنی چیزانی نہاد ءَ چہ مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اَنت۔ انتظامیہ ہم نہادانی کنٹرول کنگ ءَ بے سوب اِنت۔ جعفر آباد انتظامیہ ءِ نیمگ ءَ تاجرانی کمک ءَ رمضان ءِ سستا بازار ءَ مہلوک ءَ ریلیف رسگ ءَ نہ اِنت۔ انتظامیہ ءُ تاجرانی نیمگ ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءِ دعوی کنگ بوگ ءَ اِنت، بلے مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ اِنت۔ مہلوک رمضان ءِ سستا بازار ءَ رد کتگ۔ رمضان المبارک ءِ ماہ ءَ گران نہادی آسمان ءِ سر ءَ ءُ پسنی ءِ مہلوک ءَ اے بابرکت ماہ ءَ ہم روچگ دار ءَ تکانسر اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اے سال ءَ رمضان ءِ ہمک وردنی چیز ءِ نہاد آسمان ءِ سر ءَ ءُ ہچ زورگ نہ بیت۔ صحبت پور ءَ محکمہ جان سلامتی ءُ ضلع انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ سنٹی گیش بوان ءَ، چریشی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ سنٹیانی گیش بوگ ءِ سبب ءَ دمگ ءَ وڑ وڑیں نادراہی شنگ بوان اَنت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑ ءَ گڑھی خیرو ءَ ہم گران نہادی ءَ مہلوک پریشان کتگ ءُ رمضان المبارک ءِ ماہ ءَ ہمک چیزانی نہاد آسمان ءِ سر ءَ۔ گران نہادی ءِ سبب ءَ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمینچو گیش بوتگ کہ نوں مئے واستہ سحور ءُ دپبوج مشکل جوڑ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ I am F ءِ کولبند پروشتگ، عمران خان ءَ I am F programme ءَ بے سوب جوڑ کنگ ءِ کوشست کتگ۔ ما I am F ءِ درستیں شرط منتگ ءُ ما ملک ءَ چہ مشکلیں جاور ءَ کشتگ۔ عدلیہ ءِ سرا ارش کنوک عمران نیازی اِنت۔ اسرائیل ءَ گوں بیپار کنگ ءِ بابت ءَ دروگ بندگ بوتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ما دستبندی کتگ کہ اے معاملہ ءَ فل بینچ کورٹ گوش بداریت۔ ما بندات ءَ چہ سپریم کورٹ ءِ نیمگ ءَ فل بینچ جوڑ کنگ ءِ گپ کنگ ءَ ایں۔ تیوگیں راج ءِ چم سپریم کورٹ ءَ سک اَنت۔